شفاعتك لغير الله محمد يا رسول الله. نحمده ونصلي على رسوله الكريم. ولما تم من عبده صلى الله عليه وسلم شهران على أشهر الأقوال المروية توفي بالمدينة الشريفة المنورة أبوه عبد الله، وكان قد ازداد بأمواله بني عدي من الطائفة النجارية، ومكث فيهم شهرا سقيما يعانون سكره وشكوه. ولما تم من عمله صلى الله عليه وسلم على الراجع 9 أشهر القمرية، وآن للزمان أن ينجلي الصلاة. حضرت أمه ليلة مولده آسية مريم في نسوة من الحظيرة القدسية، وأخذها المخاض فولدته النبي صلى الله عليه وسلم نورا يتنزل. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، واخذل الكفرة والمبتدعة واليهود والهنود والمشركين يا رحمن الدنيا ويا رحيم الآخرة. الله أكرم الأكرمين، الله المتورطة مهدره، الله فرضنا واسداد فأنفرتم ومحمد رفرت الشريف تلاوت خريب فهدك يا مدى فرلت هنار وسال يا مرغنا غارت واردر ورهات ليشي ما يا كريم الله الله ديار ما يرغنا ورزد في تمام ولا قدر معافرة أكرم الأكرمين. الله دور بطنة البقة كاس كريم يا رضما في ليلة عيسى قبول المنظر اللهم آمين. شمسنا يدنا الهدية قينا مدرت أصدر مدينة سرقارد وعالم رحمة للعالمين سيد المرسلين شافع المذنبين جناب محمد رسول الله صلى الله عليه وسلم رحمة بوشي آمين. تمام من أجل صحابة تبين تبين
সোনার হোটেল তথা দেশ রক্ষার আন্দোলনের নামে আহত বঙ্গুত্ব বরণ করছে আল্লাহ তামাম রে তুমি শিফায়ে কুল্লি আজিলানা ফরমা আর মুখে নিতে প্রত্যেকটা কাজ সহযোগিতা করার তৌফিক দান করো আমিন লক্ষ্য করি সালাতের সালাম সোনার মদিনায় পৌঁছে দাও ওলে করিম আল্লাহ এই হাজিরাতে মধ্যে মধ্যে যারা হাত মাসুদ তার হাতের উসিলে আমরা দয়া কবুল আমরা तमाम জায়গায় মুকাসিদে হাসানাত ফুরা ফরমাও হজ মাবরুর জিয়ারত মকবুল নসিব ফরমাও বিফadli সুবহান রাব্বিকা রাব্বিল